شيخ صاحب، مان محبت ۾ ناڪام ويو آهيان ۽ ان محبت کي وسارڻ جي ڪوشش ٿو ڪيان، ڪيئن وساريان؟ محبت اصل ۾ انسان جيڪي محبت جو قرار ڏئي ويٺو آ. محبت ڏسو نه، محبت جيڪا چرين ۽ پاڳلن واري جيڪا محبت آ نه، اها رب العالمين سان ڪرڻ گهرجي بهتر آ. الله سائين محبت جڳائيندي توهان کي. انسانن سان اگر اهڙي محبت ڪندؤ ته الله پاڪ ان انسان جي ئي هٿئون توهان کي توڙيندو. رب پاڪ شرڪ معاف نه ڪندو. توهان کي خبر به آهي شرڪ هڪڙو توهان الله کان وڌيڪ اڳلي انسان کي گهڻو ڪجهه سمجهي ويهندا اهو به شرڪ آهي. محبت جو حقدار هڪ الله ئي آهي. الله کي ڇڏي ڪنهن سامهون واري انسان کي محبت ڏيندي ته اهو انسان توکي ذليل ۽ خوار ڪندو. ياد رکو جيڪا شيء توهان کي وڻي سو ان کان دوري اختيار ڪيو. ان جا چهرا پهريان معصوم هوندا آهن، پوء اصلي رنگ ان جا محبت کان بعد جيڪا توهان چوندا نه اسان جو ملاپ ٿئي، ملاپ کان بعد ۾ انسان جا ظاهر ٿيندا. اها محبت نه هوندي آهي جيڪا توهان جنهن کي محبت سمجهي ويٺا آهيو اها محبت نه هوندي آهي. اها هڪ بي حيائي آهي جيڪو انسان پنهنجو بس ڳالهائڻ جي ڪري اڳلي انسان کي ايتري اهميت ڏئي ويٺو آهي جو ان کي پنهنجي خبر نٿي پئي ته مان محبت ٿو ڪيان. محبت جو صرف حقدار الله ئي آهي، الله رب ذوالجلال ئي آهي. الله کي ڇڏي ڪري ڪنهن انسان کي اهميت ڏيندي ته اهو انسان غمن ۽ تڪليفن کان ڪجهه به نٿو ڏئي سگهي. توهان ڏسو نه شرڪ ۾ آهيو، شرڪ ۾. شرڪ ۾ آيو. الله جي ڏس نه هڪڙي محبت ڪيئن هجي. رب جي محبت الله جي عبادت ۾ هجي، رب جي ذڪر ۾ هجي، نماز جي وقت ۾ ائين حب ائين باقاعده دل تنهنجي تڙپي متان مون کان نماز نه مس ٿي وڃي. الله سان محبت اهڙي ڪيو جو انسان کان فرق ڏيکاري. توهان انسانن ۾ جڏهن قيد ٿيندا آهيو نه ته پوء الله کي به توهان ڏسڻ ڇڏي ويندا آهيو. پوء توهان ڪفر ۾ هليا ويندا آهيو. توهان ڏسو پراڻي دور کان وٺي جيڪي مجنون هليا، وڏي اهي اذيتن ۽ پريشانين کان گذريا، جيڪي خود ڪشيون ڪري ويا، آخر ۾ پنهنجو پاڻ کي مستانو بڻائي ويا. يقين ڪيو نه محبت مان چوان ٿو ڪجي. محبت الله سان ڪجي. محبت انسان ۽ الله ۾ جيڪڏهن ان محبت ۾ فرق هوندو رب پاڪ شرڪ معاف نه ڪندو. الله پاڪ شرڪ معاف نه ڪندو. رب پاڪ فرمائي ٿو قرآن ۾ جيڪو انسان گمراهه ۾ ويندو مان ان کي ڏکن ۽ تڪليفن ۽ پريشانين جو عذاب نازل ڪندس. ۽ تنهنجي مٿو ڏک ۽ تڪليفيون پريشانيون ته سمجھ الله پاڪ تنهنجي مٿو عذاب نازل ڪيو آهي. ان وقت ۾ الله رب ذوالجلال والاڪرام جي درٻار ۾ جيڪو الله کان توبه تائب ڪيو، الله کان استغفار جو ذڪر ڪيو، الله توهان کي معاف ڪندو. وري جيڪڏهن نئين دنيا ۾، نئين دنيا انسان کي جڏهن غمن ۽ تڪليفن مان نڪرندو پوء نئين دنيا ملي ويندي آهي. ان نئين دنيا ۾ هڪڙو ڪم رکجانء ڪهڙو؟ رب کان علاوه گهڻي اهميت ڪنهن کي به نه ڏجانء. جي گهڻي اهميت ڪنهن انسان کي ڏنئي، ڏسو نه هاڻي هڪڙو سامهون انسان آهي، ان سان رڳو ڳالهائڻ ۾ ڪا نه ڪا ان جي ادا ۾، پيار ڪري سگهجي ٿو، پيار ڪيو. هڪڙو اظهار آ محبت ۾، ڏسو نه محبت ۾ انسان ناڪام ڇو ويندو آ؟ ڇو ته اهو شرڪي انسان هوندو آ، شرڪي اڳلي انسان کي ايترو ڪجهه سمجهي ويهندو آ جو اهو انسان پاڻ کي به نه سمجهندو آ ته مان ڇا آهيان. محبت اڄ جنهن کي توهان ڪري ويٺا آهيو محبت اها محبت پهرين ڳالهه اها آهي غير محرم سان محبت جو اظهار تون ڪري ويٺو آن پر تنهنجو اڳتي جو ڇا آهي اها توکي خبر ڪانهي ڪا. بابا انهن مرحلن کان نڪرو ته بهتر اٿو. هي اڳ ۾ اهڙو سسٽم ڪونه هيو، اڳ ۾ اهڙو دور ڪونه هيو، اڳ ۾ اهڙي بي حيائي ڪونه هئي جي هاڻي هن هنن کان نمبر تلاش ڪري وري انهن کي توهان پنهنجو ڪيو، وري انهن کي پنهنجا راز ڏئي وڃو، وري انهن کي پنهنجي سڀ حقيقتون ٻڌائي ڇڏيو، پنهنجي ڪمزوري هٿن سان اڳلن کي ڏيو ٿا، ان ۾ ڦاسي ٿا وڃو چئو ٿا محبت. اها محبت ناهي، اها بي حيائي آهي. بي حيائي توهان کي تڙپائيندي آهي، ذليل ڪندي آهي، خوار ڪندي آهي. الله کي ڇڏي ڪنهن انسان کي گهڻو ڪجهه سمجهندي ته اهو ته اذيت ۽ تڪليف کان علاوه ٻيو ڪجهه به نه ڏيندو توکي. هن مهل نئين شروعات ۾ انسان پهريان معصوميت ڏيکاري ٿو. هڪڙي طرف غصو هوندو آهي، ٻئي طرف وري رحمدلي هوندي آهي. وري مڪافات عمل جڏهن ڦرندو آهي ته رحمدلي وارو غصي ۾ ايندو آهي، وري اهو اڳلو انسان رحم وارو ايندو آهي. هي مڪافات عمل آهي. جنهن کي توهان محبت سمجهي ٺاهي اها محبت نه آهي، محبت الله جو، محبت الله سان ئي ڪيو، محبت جو حقدار رب ئي آهي. رب کان جيڪڏهن وڌيڪ ڪنهن انسان کي ڏني ته اها محبت ذليل ۽ خوار ڪندي. جزاڪ الله خير.